پیار نہ کرسے دنیا تے جیویں پیار کریندی ماء ہے۔ ہر چیز بازار اچ وکدی ہے، کر غور ݙساواں کیا ملسے۔ اوئے خربوزے، سیب، انگور کنوں اخروٹ، انار منگا ملسے۔ جیں قسم دے عامر کھاݨے کھا، تیکوں پاک شفاف غذا ملسے۔ پر دنیا دا ہر کونا پھر، نہ پیو ملسے نہ ماء ملسے۔ ساری عمر دا نوازا پیو اے، خوشیاں دا آوازا پیو اے۔ اوئے جنت ماں دے قدماں تلے، جنت دا دروازہ پیو اے۔ رب قادر کریم رحیم ایسا، کوئی رحیم نہیں اللہ پاک ورگا۔ بعد رب توں ساری کائنات دے اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا۔ اوئے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں او ماں دے پیراں دی خاک ورگا۔ اوئے گود ماں دی اے درسگاہ پہلی، ایتھوں زندگی دا نصب العین بݨدا اے۔ ایتھوں داتا خواجہ فرید بݨ کے ݙکھی دلاں دے واسطے چین بݨدا اے۔ شرم و حیا دی ماں جے ہووے پیکر، پھر پتر وی غوث ثقلین بݨدا اے۔ ہک دفعہ سبحان اللہ تاں سݨاؤ چا۔ یار ڳالھ سݨو، نوجوانو توجہ کریسو۔ میں جملے ݙو پڑھدا پیاں، میری حاضری مک ڳئی کیونکہ استاد محترم کوں جلدی ہے، ٹائم ہووے ہا میں ذکر سݨاواں ہا۔ اگر اماں 20 روپے منگے چا تاں میکوں نسوار ضرورت ہے یا میکوں فلانی شے ضرورت ہے، پتر پتہ کیا آہدے، میں کماندا وداں۔ اماں تے ابے دی شان سݨی وے، یقین منو ابا تے اماں کتنا ݙکھ جھیل کے تیکوں جوان کریندے۔ بھائی غلام حسین صاحب، توجہ کریسو، اللہ تہاکوں خوش رکھے۔ جئیں پالے نال محبت دے پئے تڑپدے ہن دیدار کیتے۔ اولاد کݙاہیں سوچا نہیں جو پیو ماء کتنا پیار کیتے۔ اڄ گھر دی مالک رن تیݙی، اوئے پابندی لئی حقدار کیتے۔ رن کیتے عامر سیبان اے، ماء تنگ پئی اے امداد کیتے۔ جملہ آخری، نوجوانو توجہ کریسو، جݙاں تھڑکیوں سچ دی لین کنے اساں کوڑ دی میل اچ رجھ ڳئے سے۔ سویرے اٹھسوں ٹچ موبائل ہے نا، اساں چٹ تھی ڳئے بھائی جان۔ سویرے اٹھسوں ݙیکھسوں کہیں the message, what's up, کہیں دا میسنجر تے میسج تاں نہیں آیا کھڑا۔ ساکوں نماز دا پتہ کائنی، والدین دے ادب تے احترام دا پتہ کائنی۔ اگر ابا سݙے چا پتر نماز the time ویندا پئے تاں کن دے اندر ٹوٹے لائی پئے، آواز ہی نہیں پہنچدی۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ اوئے جݙاں تھڑکیوں سچ دی لین کنے اساں کوڑ دی میل اچ رجھ ڳئے سے، نہ فائدے چاتن زندگی توں، اوئے ناجائز مسائل اچ رجھ ڳئے سے۔ ݙینہہ آہدے عامر ݙینہہ تھی ڳئے، اساں حرص دی لین اچ رجھ ڳئے سے۔ قرآن نماز کوں پڑھݨا ہا، افسوس موبائل اچ رجھ ڳئے سے۔ قرآن نماز کوں پڑھݨا ہا، افسوس موبائل اچ رجھ ڳئے سے۔ ہک جملہ اصلاحی ٻیا پڑھاں چا یا؟ ہک دفعہ سبحان اللہ تاں سݨاؤ چا۔ متاں ول نہ ٹکروں جندڑی پرائی اے۔ میں یقین نال کھڑا پڑھداں اور دل نال کھڑا پڑھداں اور میݙا ایمان ہے، او میݙی بھیݨ دی قبر ٹھردی پئی ہوسی۔ میں اصلاح اپݨی پیا کرینداں، جو کیا کرݨا ہا میں کیا کیتے، ݙینہہ رات سوچ سچیندا ہاں۔ حافظ نور محمد سیدی صاحب، جملہ میݙا آخری، اور میکوں علم ہے، ایہو میݙی بخشش دا ذریعہ بݨ پوسی، جو کیا کرݨا ہا میں کیا کیتے۔ چلو ٹھیک ہے سئیں، 10 منٹ بھائی بلال صاحب نے میکوں ݙے ݙتے۔ رمضان بھائی، اللہ تہاکوں سکھ عطا فرماوے۔ میݙے واسطے سارے قابل احترام ہن۔ میݙا اللہ جتنے بیمار ٻیٹھن سکھ عطا فرما۔ جیڑھی جھولی اولاد دی نعمت کولوں محروم ہے، میݙا اللہ انہیں کوں حیاتی والے پتر عطا فرما۔ جنہیں کوں اولاد ݙتی ہے، انہاں کوں بخش ݙے تے نیک بݨا۔ اور میکوں پتہ ہے کئی مرد قلندر، کئی اللہ دے ولی آئے ٻیٹھے ہوندن۔ میݙا اللہ، میں گناہگار ضرور ہاں، لیکن تیرے نیک بندے آئے ٻیٹھن، جنہاں نیک لوکاں دی دعا دا صدقہ میری بھیݨ دے درجے بلند فرما۔ آمین تاں آکھو چا یار۔ توجہ ہے، اصلاحی جملہ پڑھدا پیاں، جو کیا کرݨا ہا میں کیا کیتے، ݙینہہ رات سوچ سچیندا ہاں، ٻک نیر اکھیں توں وہہ پوندن جݙاں جرم دو دید بھویندا ہاں۔ اوئے میکوں داد نہ ݙے میں راضی ہاں، پر سݨ گھن یار سوال میݙا، ایویں خاص توجہ کر کے ٻہہ۔ سݨ منصف بݨ کے حال میݙا، دے جلد وچ انصاف کیتو، ݙکھ بھلساں نہ کئی سال میݙا۔ میں آپ ضمیر کوں ویچا ہے، خود ڄاݨدا ہے لجپال میݙا۔ میݙے کول ایمان دی دولت ہئی، ٻیا اے ہئی ملک تے مال میݙا۔ ہا وقت گزردا جھوپڑی وچ، اڄ آپ اوقات ݙسیندا ہاں۔ ٻک نیر اکھیں توں وہہ پوندن، جݙاں جرم دو دید بھویندا ہاں۔ اوئے کچ گودڑی تے ہتھ کاسا ہا، پر نندر سکون دی آندی ہئی۔ اڄ سکون ہے؟ ہائے ہائے، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ یا علی۔ زندہ باد۔ اڄ اللہ پاک نے ہر بندے کوں آسائش ݙتی ہے، عزت ݙتی ہے، لیکن سکون ہکو ہی کائنی۔ توجہ کریسو، جملہ میں لکھے وی جو کچھ گودڑی تے ہتھ کاسا ہا، پر نندر سکون دی آندی ہئی، ݙینہہ رات ہی خاک تے دیرا ہا۔ دل سوچ فتور توں واندی ہئی، میری ذات کیتے سکھ سونا ہا، کوئی ݙکھ وی آئے تاں چاندی ہئی۔ ݙینہہ گزرے ہاڑ غریبی وچ، روح گیت حضور دے گاندی ہئی، ہا خوف خدا دا سینے وچ، پنج وقت نماز سہاندی ہئی۔ اڄ ٹائم نماز دا ہوندا ہے، میں پیک شراب دے لیندا ہاں۔ ٻک نیر اکھیں توں وہہ پوندن، جݙاں جرم دو دید بھویندا ہاں۔ اوئے میرے معیار دا نہیں دل ہل ڳئی ہے، جیڑھی کمی نال سئیں یاری ہے، میکوں دعوت کر کے سنگتی آئے، جنہاں اتھ میں رات گزاری ہے۔ ٻہہ دل دے وچ انصاف کیتے، ہر پاسوں دید میں ماری ہے۔ اوندے گھر رحمت دیاں موجاں ہن، میرے گھر ماحول بازاری ہے۔ اوئے میری ایم اے پاس دا پردہ نہیں، اوندی دھی قرآن دی قاری ہے۔ تھک ڳئے وے؟ تھک ڳئے وے؟ چلو ٹھیک ہے جی، ٹائم مک ڳیا۔ حسین۔